ڪاڏي ويو ڙي کيرو؟ بوليس ڪاڏي ويو کيرو؟ او هيٺ مٿي ٿي مٿي مٿي. اڙي اڙي مٿي مٿي ٿي مٿي ٿي. هاء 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 واه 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 ڪائو چانهه تيار آ سيئر واه. الله خير ڪري کڙڪو ڇا جو ٿيو؟ اڙي هي ٽيٽو ڇو ٿو ڀيدو اچي ڇا ٿيو آ؟ ابا ڳالهه ته ٻڌ قهر ٿيو ظلم ٿيو. ڇا ٿيو آخر؟ بابا اهو امداد ناهي پئسي جيڪي 10,000 ورتا آهين اهو ڀڄندو ٿو اچئي بابا. هيڏي اچي ٿو. مري وياسي ها. اي ليڙي هاڻي. قرآن مري وياسي. ان کي به روز ڏٽا ڏيان پيو اڄ سڀان هن جا 10,000 آهن مري وياسي. تون به ڏئي جان ڇڏايس نه اسان ته هاڻي لڪڻ جي جڳهه به نه ڇڏئي. مان ته لڪان تون ڪاڏي توکي ڇا ڪندا. هاڻي ٻڌ هي ڪبل مٿو وجهندو وڃ هتي اچن نه چئو ابي کي سيء بخار هي سڀ بيمار پيا مري ويو بس ابو. ها ها ها. تڪڙ تڪڙ ڪر ڪر وجهه وجهه وجهه. ٻيو به وجهه ڏي ٻيو به وجهه ڏي ڀاڳا. وارو ڪر وارو ڪر اچي ويندا وارو ڪر. ٺاهي ته وجهه لعنت. ٻيو وجهه ٻيو وجهه. کڻي آ کڻي آ کڻي آ کڻي آ. اچي نه چئو ابو صفا سيء ۾ تڙپي ٿو. ختم آ. ها بابا. کڻي آ کڻي آ کڻي آ سڀ کڻي آ سڀ کڻي آ. چئو ابي کي ڏڪڻي وتو آ ابو ڳالهائي ٻولائي نٿو سگهي ها. کڻي آ ڙي کڻي آ ڙي کڻي آ هو ڙي. وارو ڪر اهو ٿلهو آ اڳئين دفعي به ٻانهن ٻڌيمانس مٿ ڇڏيائين. اڙي هو ته کڻي اچ نه لعنت. همٿ ڪر همٿ ڪر همٿ ڪر. ها صحيح آ صحيح آ هو به کڻي آ هو به کڻي آ هو به کڻي آ. ابو او اهو ماريندو گهٽ کيليندو گهڻو. هاڻي ڳالهه ٻڌ. ها. چو ابي کي سيء بخار بس ابو پهريون ته چين ابو هتي آهي ئي ڪونه. ها. چو ابو هتي ڪونهي ها. مري ويو. ها جيڪڏهن مان کي ڏسن ته پوء چو جڏهن هيڏي نه وڃو ابو کي بخار آ ها. ها. عزت بچائي جانء. هول ڏي مان لڪائي. اوئي منهنجي ابي کي الله خوش رکي رب سائين ڳڻائي قرآن. ڇا ٿيو آ روئي ڇو ٿو. تون چئج رو. اڙي چنڊا هنن کي ڏسي رو حالي نه رو. ماکي چئو به سائين ماکي ٻاڙي پيٽ ۾ سور پئجي ويو ڙي اباڙي. اڙي تنهنجو پيء ٿلهو ڪاڏي ويو؟ اڙي ڪاڏي ويو؟ منهنجو ابو ويو جا. ڪاڏي ويو؟ ڊاڪر ۾ هوڏي پيو آ. ڪاڏي پيو آ؟ خالد وٽ پيو آ جا. اڙي پهلي کي چئو پئسا ڏي نه ته ٻوري ۾ وجهي توکي کڻي ويندم. واهه ڙي واهه توکي توهان کي پئسن جي ڳڻتي آ منهنجو ابو هتي ڊاڪر ۾ پيو آ. ڪهڙي ڊاڪٽر ۾ پيو ٿي؟ هي باقي ڪير آ؟ هي ٽپڙ ۾ خالد ۾ پيو آ. ادا قرآن جو قسم آ ٽپڙ ۾ جا ٻوڙي. الله ڙي ڏسو بابا ڏسو يقين نه ٿا ڪيو. لائيندو وڃ اڙي هيڏا ٽپڙ ڇا جي لاء وڌا اٿئي؟ اي بابا منهنجا بستر آهن سمهڻ جا آهن. بستر؟ ها اي نه لائجو نه بابا اي نه لائجو نه بابا نه اي اڙي بابا هن پيٽي پئي آ قرآن پيٽي پئي آ اڙي ابا هي ڏسو ابا هي ابا هي نه آهي اڙي ابا هي ابا ڙي الله خير ڪندو. هي باقي ڪير آ؟ اڙي ابا هي آهن ڊاڪٽر هتي آهن. اڙي ڇا ٿيو؟ ڇا ٿيو کيرا؟ ادا ادا سيء بخار تپ مليريا ٿي وئي آ ڇا؟ ابو يار هن کي صفا لوهه لڳو پيو آ. اڙي ابا امداد آ ڇا وي ابا وي اڙي اڙي توکي ٿورا هن کي دوا ٻوا وٺي ڏني ٿي ڪنهن ڊاڪٽر وٽ نيو ٿي نه؟ اڙي ادا ادا توکي خبر آ مان هڪ مولائي ماڻهو ٻيو تنهنجو به 10,000 آهن مان وٽ پئسو ڪونهي مان ڪيئن ڏيکايان. اڙي ڇورا اي بخار ۾ ماڻهو مرن به اٿا بابا اڄڪلهه مليريا اهڙي هلي ٿي جو ماڻهو ختم ٿو ٿئي اڇي رت سان. بابا هاڻي هن کي ڪجهه پئسا ڏي ته هي پاڻ کي ٺيڪ ڪرائي ته اسان کي قرضو به ڏيندو. ابا اڳيان پئسا به مان اڳيان پئسا به مان کي نه ڏنا اٿئي ڀڻيا. جان آهي ته جان آهي مان توکي سڄا پئسا ڏئي ويندم ٻيلي. بابا ڳالهه ٻڌ ابو مري ويو مان ڏيندم. تون ڏيندين؟ ها مان ڏيندم ابو مري ويو نه مان ڏيندم. بابا هي وٺ هي 500 مان وٽ پيا آهن هيا به ڪرائي جا پر توکي کيرا ڏنيون ٿا وڃون مهرباني ڪري جيئن ٺيڪ ٿئي اسان کي پئسا ڏجانء. ها ڀاء حڪم آ توهان جي مهرباني. 10,000 هي 10 10,500 معنيٰ 11,000 ملائي ڪري ڏيڻا. ها ڀاء ها ڏينداسين ڏينداسين حاضر حاضر حاضر. هاڻي اسان هلون. ها بس توهان کي موڪل آ. ابا نڪر ته ڳچي ۾ نه پوي. هاڻي ويا هيڏي هاڻي ڏسي ائين ڪبا ٿي ڊراما. آيا قرض وٺڻ اڃا 500 ڏني هيا. هاڻي انهيء فالن تي قرض واپس وٺندا نه. تون مسئلو ناهي تون مري اچ مان ڏيندومانء. وري مان مري وڃان. پويون منهنجي سڄي ملڪيت تنهنجي حوالي ٿي جيئي. ابا پٽ جو آهيان. اڙي پٽ تون آ ته اڃا مان جيئرو آهيان. اڃا ٻي شادي ڪندم. ان مان جيڪا اولاد ٿيندي پوء توهان کي ملڪيت ورهائي ڏيندم. ائين ٿورئي مردم ڇو ته منهنجو نالو آ ماڪوڙو. جاٿي وڃان اتي پهچي وڃي ٽاڪوڙو. هاڻي 500 ملي ويا. مان معنيٰ ڇڙو ويٺو هجان هلي. نه توکي شادي ڪرائيندم پٽ، اڃا بيهه ته سهي، مان ته ٻه شاديون پوريون ڪيان نه. هاڻي وٺ سئو جو کير وٺي آ. ها. ۽ 200 جي هوٽل تان ماني وٺي آ. 300 رپيا پورا 200 تون رک ٺيڪ آ. چنبا ته نه آڻ نه. نه اهو پيار آ نه تو سان ائين. ابا ڙي هي پيار آ. جلدي اچ ماني وٺي آ مان کي بک لڳي آ. اي تڙي نه ڪيو ٿي هفتو ٿيو اچڻ. 500 جو ڏنو ٿي. جلدي موٽ جا ائين نه وري تون ويهي رهي اتي فلم تي وڃي فلما ڏٺو. جلدي موٽ الا اهڙا قرضائي ٻيا به آڏي ٻه ٽي ويهي رهو ويهي رهو چي ڏس منهنجا جيڪي قرضائي آهن نه سڀن کي چئو چئو ابو اچو اچو ابو پئسو ٿو ورهايو چئو اچو اچو ابا پئسا ڏيندو جي هتي اچ ڏيو هي باهه نه ڪيون سڀ کان پئسا ڪڍندا وڃو صحيح آهي نه. ڪڏهن ڪڏهن تڙ به ڪندو ڪر. ها هو ٺيڪ آهي. السلام عليڪم دوستو جيئن ته مان آهيان کيرو ٻوڙو مون سان گڏ آهي اياز عرف ڊينڊو سياري جي موسم ۾ وري سائي چانهه سائي چانهه ضروري آهي سائين اها اياز جي مهرباني آهي جو معنيٰ صبح سان جيڪو آهي سو سياري ۾ ڏسو ٿا سامهون ڪيڏو ڪوهيڙ آهي ڪوهيڙ ۾ سائي چانهه پيائي ٿو وڏي مهرباني سر. سائين مان نوڪر آهيان تنهنجو. اهو هوٽل واري کي پئسا ٿي ڏيندين يا فري ۾ آهي؟ نه نه سائين فري ۾ نه اسان ٽڪ ٽاڪ وارا ماڻهو يوٽيوب وارا به چينل آهي اسان جو. اڇا معنيٰ ايڏو مشهور ٿي ويو آهين توکي هوٽل وارا به چانهه فري ۾ ڏين ٿا. ها سائين فري ۾ ڏين ٿا. واه واه دوستو هي ڏسو ڊيٽي جي لئه بابا هوٽل وارا چانهه فري ۾ ڏين ٿا اهو هوٽل ڪاٿي آهي مانکي به ٻڌاء. سائين توکي ٻڌائيندس تون هري پوندين وري. وڏي مهرباني دوستو جنهن به دوستن اسان جو چينل سبسڪرائب ناهي ڪيو سو مهرباني ڪري يار اسان جي سپورٽ ڪيو مولائي مڙس آهيون توهان جي ٿورڙي سپورٽ سان اسان جي زندگي ٺهي پوندي کيرو آفيشل جي نالي سان منهنجو چينل آهي هن کي فالو ڪيو لائڪ ڪيو شيئر ڪيو سبسڪرائب ڪيو وڏي مهرباني.